پٽ، مان موسيٰ کي راضي ڪرڻ جي ڏاڍي ڪوشش ڪئي، پر هو هوش ۾ ئي نه هو. پوء مان ڇا ڪيان؟ معمولي ڳالهه تان مون سان ناراض ٿيندو، مون ته اهو سوچيو به نه هو بابا. پٽ، ڳالهه معمولي ناهي. ڊيمي وارن وڏو گند ڪيو آ. اتي ڪهڙيون ڳالهيون پيون هلن؟ پٽ، اتي ڳالهيون اهي پيون هلن ته شهمير موسيٰ جي ڀيڻ کي ڀڄايو پيو وڃي. رئيس جي همراهن مڙسي ڪري ڇوڪري کي رستي تان واپس ڪرايو آ. پوء حق تي مون سان ڇتو ٿيو آهي نه؟ اها ڳالهه نه هئي بابا، پر ليمي وڏو گند ڪيو آ. پٽ، توکي ته مان پهرين چيو هوم ته اهو ليمو وڏو شيطان آ، ٻن ڌرين کي ٺهيل ڏسندو ئي ناهي. اهو ليمو پنهنجو پاڻ کي کڻائي رئيس تائين نه پهچي نه پوء مون کي چئجانء بابا. پٽ، وڏو ڪميڻو آ، انهي کي نه جيترو ڪٽيندي تڏهن به سڌو نه ٿيندو. ادا، ان کي ڀلي پادر لڳن، اهو پوء سڌرندو. امان، اهو پادرن سان به سڌرڻ وارو ناهي. ان کي مان سڌاريندس بابا، مان. هن جيڪو مون سان ئي اسان جو واسطو خراب ڪيو آهي نه، ان جون سموريون ڪسرون مان ليمي مان ڪڍندس. پٽ، تون ڀلي زور لائي ڏس، پر جي تون ان کي سڌاري وئين ته مان توکي ٻنهين هٿن سان سلام ڪندس. ان ليمي جو گهر کان ٻاهر نڪرڻ حرام نه ڪيان نه بابا، جتي ملندو اتي ئي ڪٽيندوسانس، ڪميڻو ڪنهن جاء جو. ادا، پوء هاڻي ڇا ٿيندو؟ ادي، ان ليمي کي اهڙو ڪٽيندس جو اها سموري حقيقت وڃي موسيٰ کي ٻڌائيندو ۽ جيستائين ائين نه ڪندو نه ته ڪونه ڇڏيندوسانس. هاڻي ڏسان ته هن ڳوٺ ۾ رهي ڪيئن ٿو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.